السلام علیکم جی، کیا حال ہے؟ امید کریندا سارے دوست ٹھیک ٹھاک ہوسو۔ میں ہاں محمد امین، تساں یوٹیوب چینل ݙیکھدو امین آفیشل۔ امید کریندا اڄ دی ویڈیو تہاکوں پسند آمسے، پسند آوے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک، شیئر، کمنٹ ضرور کریسو۔ تاں اڄ دی ٻہوں مزیدار ویڈیو ہے تے کریندوں ویڈیو سٹارٹ۔ اچھا ویورو، تساں کمنٹ دے وچ ضرور ݙسݨا ہے کہ کھالا کیویں کڈھے سے، صاف ہے یا نہ، ݙسݨا تساں ضرور ہے کمنٹ دے وچ۔ ایں پاسے کنے والا ایویں سامݨے بار۔ کمنٹ دے وچ تساں ساکوں ضرور ݙسݨا ہے، کمنٹ دے وچ اپݨا رایا تساں ضرور ݙسݨا ہے جو واٹر صحیح کڈھے سے یا نہ۔ اچھا، تے اساں واٹر کڈھ گھدے سے، تے ساݙے میݙے انداز وچ واٹر تقریباً ایکڑ تے 2، 2 تے ویگھا، 2.5 ایکڑ اساں جیڑھا کڈھ گھدے سے واٹر۔ تے ہݨ فائنل تھی چکے ہوں واٹر آلوں۔ تے 41 منٹ تھی چکے۔ ساݙا ہی کم ہے جو ایں پاسے کنے فائنل تھی ڳئے واٹر آلوں۔ ہݨ ݙیکھدے ہیں کپاہ جینکوں ناوی لایا سے نالی والے کوں، کیونکہ میݙے اندازے جینکوں تھئے ہی تقریباً ݙو ترے ݙیہاڑے تھئے۔ ہن وچ وچ کوئی کوئی نکلدے پئے۔ وچ وچ اے نکلدے پئے وچ۔ چلو، محنت کیتا ہویا مطلب ضائع نہیں ویندا۔ اے اساں نالی کیتا ہوں ݙیہاڑے تقریباً اے صحیح جیڑھی ایندی یا صحیح کپاہ ورلی رہ ڳیا ہوں ݙیہاڑے دا۔ ولا بعد وچ پاݨی شاݨی لا تے ہݨ ناگے لاتے سے، ناگے ماشاءاللہ نکلدے پئے۔ کپاہ تھوڑی ورلی ہے، اللہ دے انشاءاللہ ٹھیک ہے۔ رل ویسے ہݨ ناگے لاوݨ کنے، ناگے نکلدے پئے۔ اے ناگے وچ نکلدے ہن۔ اے ݙوجھا اے، تے اے وی نکلی آندے ہن۔ ایندا مطلب سارے نکل آمسن، دادا اے ارادہ ہے، انشاءاللہ نکل آمسن۔ واٹر کڈھ تے ہݨ واپسی کری تے میں چھوٹا بھرا ہے، واپسی میرے گھر۔ میں کہیا چلو تاں واٹر ہی کڈھے سے تے کپاہ کوئی چکر مار گھنوں، جو جیڑھے ناگے لاتے سے او نکلن نا۔ تے ماشاءاللہ اب تو آپ نکل آئے ہیں۔ یار ہوا ہی چلدا پئے، ولا ہی تھوڑا تھوڑا پسینہ آندا پئے۔ اچھا دوستو، ہݨ تے ٹائم تھی چکے تقریباً 1 وڄ تے 20 منٹ ٹائم تھی چکے۔ تے ہݨ کریندے پئے جمعے دی تیاری، تے ڄل تے نماز پڑھدے ہاں تے جمعے دی تیاری کریندے پئے ہوں۔ جیویں کہ فائنلی اساں داݨے چائے چکی واسطے، چکی بند آ، ولا جمعے the time تھیندا پئے، تے ہݨ ولا اتھاں ہوٹل تے آئے ہوں۔ تے ہوٹل تے ہݨ اتھاں داݨے رکھ ݙتے سے۔ جمعے توں بعد چکی والا دکان کھلسے تاں ولا واپسی چا ویسوں چکی تے۔ ٻیا سئیں؟ ٻیا ٹھیک سئیں۔ اے کتھاں ویندا پئیں؟ جمعے دا ارادہ ہے جلݨ دا؟ ہاں سئیں، ہݨ نہ آئے۔ اے سارے اپݨے دوست ہن۔ سجاد بھائی جاݨا؟ بالکل، چلو صحیح، حالے ٹائم وی رہندا، ہاں؟ ہاں، اللہ دا۔ فائنلی اساں ہݨ مسجد پہنچ چکے ہیں، تاں ہݨ پڑھدے ہیں نماز۔ جمعے توں بعد ہݨ چکی کھل ڳئے تے چکی تے ہݨ داݨے گھن آئے ہوں تے داݨے ہݨ ساݙے نمبر اے بورا پئے جیڑھا سامݨے، ایندا ہݨ شفٹ لڳݨ والے۔ تے امید کریندا دوستو تہاکوں اڄ دی ویڈیو پسند آمسے، پسند آوے ساݙے چینل کوں سبسکرائب کرو، لائک، شیئر، کمنٹ ضرور۔ تے اڄ دی ویڈیو دا اتھاں کرینڈوں اینڈ، ولا ملسوں نویں ویڈیو نال۔